أعوذ بالله من الشيطان الرجيم. پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے. بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے. الحمد لله رب العالمين. سب طرح کی تعریف اللہ ہی کے لیے ہے جو تمام مخلوقات کا پروردگار ہے. الرحمن الرحيم. بڑا مہربان نہایت رحم والا. مالك يوم الدين. انصاف کے دن کا حاکم. إياك نعبد وإياك نستعين. اے پروردگار ہم تیری ہی عبادت کرتے ہیں اور تجھ ہی سے مدد مانگتے ہیں. اهدنا الصراط المستقيم. ہم کو سیدھے رستے چلا. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ان لوگوں کے رستے جن پر تو اپنا فضل و کرم کرتا رہا، نہ ان کے جن پر غصے ہوتا رہا اور نہ گمراہوں کے. آمین. ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه وأهل بيته وعترته وأزواجه وأولياء ملته وعلماء أهل سنته وحزبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وامرا. قال رسول الله صلى الله عليه وسلم أنا مدينة العلم وعلي بابها أو كما قال رسول الله صلى الله عليه وسلم وأنا دار الحكمة وعلي بابها أو كما قال رسول الله صلى الله عليه وسلم من كنت مولاه فعلي مولاه أو كما قال رسول الله صلى الله عليه وسلم وذكر علي وجه عبادة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم سابق النجوم فبأيهم اقتديتم اهتديتم. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی علی امام منستو من غلام علی ہزار بار جام فدا بنام علی
ہزار بار جانے فدا بنام علی، ہزار بار جانے فدا بنام علی، مذہب انفیاء دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، ان اللہ ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ مل کے بآواز بلند پڑھیے ذرا صلاۃ۔ جھوم جھوم کے پڑھیے ذرا صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمۃ للعالمین۔ مل کر پڑھیے ذرا صلاۃ والسلام۔ اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا، جن بھی لوگ علی پاک کا ذکر سننا ہے وہ مل کے پڑھیے ذرا اہل نظر کی آنکھ کا تارا، اہل وفا کے دل کا سہارا، مل کے پڑھیے ذرا اہل وفا کے دل کا سہارا، علی علی، اہل وفا کے دل کا سہارا، اور بت گرائے نہیں آقا تو نے اپنے ہاتھ سے، اور بت گرائے نہیں آقا تو نے اپنے حضرت نے بھی مسکرا کے پکارا، مل کے پڑھیے ذرا، حضرت نے بھی مسکرا کے پکارا۔ یہ شاعر اہل سنت جناب حضرت مولانا اعظم رحمۃ اللہ تعالی علیہ، آپ کا یہ کلام ہے، تو میں چاہتا ہوں کہ آپ کے اس کلام پر ہی پوری تقریر کر دیں۔ اب میں دیکھنا یہ چاہتا ہوں کہ آپ کس انداز میں سننا چاہتے ہیں۔ مولانا تار لگانے گئے، آپ ادھر دیکھنے لگ گئے، تو یہ اصول نہیں ہے سننے کا، ان کو اپنا کام کرنے دیں، آپ اپنا کام کریں، مہربانی توجہ ہے آپ کی۔ میں عرض کر رہا کہ میں کلام بڑے سچے تے سچے عاشق رسول اور پوری دنیا دے انٹرنیشنل لیول دے معروف نعت خان مہربانی جنہ دا میں کلام پڑھنا پیا، اور ایک کلام صرف کلام نہیں ہوئے گا، اور انشاءاللہ دیکھ کے ایک شعر تے پوری حدیث پیش کراں گا، توجہ فرماؤ ذرا، مل کے محبت نظر آ، میرا دل ہے کہ تھوڑا جا ذوق پیدا ہو جائے۔ اور اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس،
आज़म ये मग़फ़रत की सनद है हमारे पास कि हम हैं अली के और हमारा इन नहीं, जरा झूम झूम के पढ़िए, हम हैं अली के और हमारा। हम तो सना दे बाद इंतहाई काबिल कदर वाजिबुल एहतराम काबिल सद एहतराम मुअतदल मुअज़्ज़ज़ सादात किराम ज़बिल एहतिशाम सना खान मुस्तफ़ा और मुअज़्ज़ज़ सामईन हज़रात, कुर्बो जवाल यानी दूरों नेड़ों और वाले नबी पाक दे दीवानों, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। गिरामी कदर अजदाए बाबरकत अजीम शान रूहानी ईमानी वजदानी अजदाए अजीम इज्तिमा जामे मस्जिद बिलाल मंडियावाला शरीफ पत्तोकी दी धरती के अंदर रमज़ान शरीफ दे जुमातुल मुबारक दा इज्तिमा है, जिहदे अंदर मैं और तुसी हज़रात अल्लाह दे हुजूर हाज़री दे लई और बिलखुसूस अज असी अजीम हस्ती का जिक्र करन दे लई हाजिर हाँ। दुआ करो अल्लाह ताला मेरा जिक्र करना कराना तुसां दा जिक्र सुनना सुनाना अपनी बारगाह के अंदर कबूल फरमाए। जितने ज़ौक़ ते जितनी मुहब्बत दे नाल तुसी लोग तशरीफ ले आए हो, अल्लाह ताला एक एक कदम दे बदले हज़ारां करोड़ां रहमतां दा नज़ूल फरमाए। मैं पहले भी अर्ज़ करता हूँ, यहाँ से थोड़ा सा रास्ता छोड़ दिया करें, थोड़ा सा रास्ता यहाँ से छोड़ दिया करें, मेहरबानी। सेक्टर साहब आगे तशरीफ लाएं। अजीज़ान गिरामी कदर हस्बे वादा मैं गुज़िश्ता जुमा वादा कीता सी, बल्कि इश्तिहार दे जरिए नाल भी वादा ते हो चुका कि अज इस जुमा ते जिस शख्सियत का असी जिक्र करना है वो शख्सियत बड़ी अजीम शख्सियत है। हसब दे तबार नाल मेरा पहला जुमला ही जिन्हें गौर ना सुन लिया सारी तकरीर वही गौर ना सुननगे। जिस शख्सियत का असी जिक्र कर रहे हैं वो शख्सियत आला है हसब दे तबार नाल। जिस शख्सियत का असी अज जिक्र कर रहे हैं आला है नसब दे एतबार नाल। नजीब तरफैन हर पासों हाशमी घराना जिस शख्सियत का असी जिक्र कर रहे हैं उन्हों का नाम नामी इसमें गिरामी आशिक रसूल मुहिब रसूल ज़ौजे बतूल हसनैन करीमैन कमरैन मुनीरैन नय्यरैन तय्यबैन ताहिरैन ज़ाहिरैन बाहिरैन दे अब्बा पाक जनाबा फातिमातुज़ ज़हरा दे सरताजे मन मेरे आका जनाबे मुहम्मद मुस्तफ़ा दे वजीर इन कह दो सुनिया दे पीर। बोलो जरा सुनिया दे। टाइम भी थोड़ा रह गया तो इतनी जल्दी चार्ज होना है कि मैं जिस हस्ती का नाम ले रहा है वैसे ही चार्ज कर देती है। जिक्र आ जाए तो चेहरे पे भी करंट नजर आता है इश्के मुस्तफा का, ते जिस्म के अंदर भी ते जुबान के अंदर भी हर लिहाज नाल जिस्म का कोई हिस्सा बाकी नहीं रह जाता जिसके अंदर करंट इश्के मुस्तफा का ना भर जाए। इस हवाले नाल मैं जिस शख्सियत का जिक्र किया है और करना चाह रहा वो हस्ती हजरत सैयदना अली मुर्तज़ा दमादे मुस्तफा सुनिया दे पीर का जिक्र करना है। चूंकि मैं गुज़िश्ता जुमा के अंदर इस महीने के अहम वाक़यात ते रोशनी पाई और अज चूंकि 18 रमज़ान शरीफ है लेकिन आप दा यौम 21 रमज़ान नूं आशिकीन मनाते ने इस लिहाज नाल कि 21 रमज़ान मुबारक नूं आप दा यौम शहादत है। इस हवाले नाल असी अपनी डिटेल और अपनी रूटीन के मुताबिक जुमा जरूर समझा और मुनासिब समझा कि आप दा यौम शहादत और
آپ دے مناقب محاسن اور کمالات و درجات تے گفتگو کیتی جائے. ہن دعا کرو اللہ تعالی جتنی مؤدب ہستی ہے اس ہستی دا سانو اتنے ہی ادب دے نال ذکر کرن تے سنن دی توفیق عطا فرمائے. میں تمام احباب دی زیارت کر رہا. لوگ ایک ضلع قصور تو نہیں آئے, ایک ضلع قصور تو نہیں آئے, پنجاب دے بیشتر اضلاع دے وچوں لوگ آئے بیٹھے نے جنہ دی میں زیارت کر رہا. میرے لیے بھی قابل فخر جملہ ہے اور منڈیا والا دی دھرتی کے لیے بھی قابل فخر جملہ ہے کہ علی پاک دا ذکر ہو رہا ہے اس دھرتی تے. او دے دیوانے تے او دے نوکر سنن واسطے عشق تے درد نال آئے بیٹھے نے. میں انشاءاللہ العزیز قیامت والے دن اگر منڈیا والا دی سرزمین تے بسن والے لوگاں دے اعمالاں نے نہ بچایا, نمازاں نے نہ بچایا, روزے نے نہ بچایا, زکاتاں دے حجاں نے نہ بچایا, میرا ایمان ہے کہ اس زمین دے نسبت دے اعتبار نال ضرور سانو ساڈے تے خصوصی کرم ضرور کیتا جائے گا. اس حوالے نال من لیا اسی بڑے گناہگار ہاں, اسی میزبان بڑیاں خطاواں دے مالک ہاں, لیکن اس دھرتی تے اسی اللہ دے مقبول بندیاں دا ذکر دا سبب ضرور بنے بیٹھے ہاں. انشاءاللہ دے وسیلے دے نال ساڈے تے ضرور کرم ہو جائے گا. پورے دھیان تے وسوخ دے نال بیٹھو. میں قرآن کریم دی آیت مقدسہ پڑھی, قرآن کریم دا ترجمہ, او دے بعد انشاءاللہ جو حدیث مبارکہ میں پڑھی ہیں 4 تو 5 حدیث مبارکہ, او دا ترجمہ انشاءاللہ العزیز میرا ٹائم ختم ہو جائے گا. پھر انشاءاللہ مقدرہ نے یا زندگی نے آئندہ سال ساتھ دیتا پھر مولا مرتضیٰ دا انشاءاللہ پھر اسی انداز ذکر ہوئے گا. اللہ نے قرآن پاک دے اندر 30واں پارہ سورہ بینہ دے اندر ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ. ان بے شک الذین جڑے لوگ آمنوا ایمان لے آئے یعنی جنہاں نے دستے مصطفیٰ تے بیعت کیتی, جڑے میرے مصطفیٰ دے مرید ہوئے, پنجابی دے اندر ترجمہ کر دیتا جائے جڑے میرے محبوب نے فرمایا عشق و مستی دے اندر جنہاں نے میرے یار دی صفات میرے محبوب دے کمالات ان تسلیم کیتا, اس تو مراد مومن لوگ نے. ان الذین آمنوا اے فرمائے او لوگ جڑے آئے اور ایمان لے آئے میرے محبوب نے تسلیم کیتا. فرمایا آمنوا وعملوا الصالحات, پھر انہوں نے کم چنگے کیتے, اعمال چنگے کیتے. یا اللہ پھر فرمایا اولئک ہم خیر البریہ, وہی کامیاب اور بہتر لوگ نے میری تمام مخلوق میں لکھا. آیا کریمہ دا شان نزول حضرت مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ, آپ دے مناقب محاسن و کمالات و درجات جدو آپ دے کردار, آپ دی گفتار, آپ دی رفتار نو رب کعبہ نے بھی جھک جھک کے دیکھیا. رب نے فرمایا میرا دل انج کردا ہے علی جی میں پج پج یار دے کماں چ شامل ہے, مصروف عمل ہے, محبوب دے عشق دے اندر تے یار دے درد دے اندر, میرا دل کردا ہے ایدی ایک ایک ادا تے قرآن نہ نازل کردا جا. رب کعبہ نے قرآن نازل فرمائے او لوگ جدوں علی المرتضیٰ یار دی گود چون لگے. توجہ فرما ذرا, ترجمہ کمپلیٹ اے دے خلاصہ انشاءاللہ میں پیش حدیث مصطفیٰ دے ایک بہت بڑے باب دے اندر کھولنا چاہ رہے ہیں. میرے آقا علیہ الصلوۃ والسلام حسنین دے نانا اس موضوع دی پہلی حدیث اس آیا کریمہ دے زیر تحت میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما دے. میرے آقا نو اطلاع ملی کس چیز دی کہ جناب مولا مرتضیٰ شیر خدا دی ولادت ہو گئی ہے. انج نہیں علی دا ذکر سن کے سبحان اللہ انج دی نہیں ہوئے گی, بات اور طرف نکل جائے گی. کون علی حسب اور نسب دے اعتبار اور فضیلت دے حوالے نہ توجہ کرنا ذرا. جس علی دا تسی ذکر سن رہے ہو ولادت دا وقت قریب, آپ دی والدہ محترمہ دا نام فاطمہ بنت اسد, آپ دے والد دا نام جناب ابو طالب, آپ دے والد دا نام جناب ابو طالب, آپ دی والدہ فاطمہ بنت اسد روایت اور روٹین دے مطابق خانہ کعبہ دا طواف کر رہی ہیں اور حضرت مولا مرتضیٰ شیر خدا آپ دے شکم دے اندر نے اور سن جے سلی دا ذکر پہ کرنا ہے. اگر ولادت دے حوالے نہ لیا جائے تو ایسی ولادت کائنات دے اندر نبی بھی پیدا ہے, آدم بھی پیدا ہوئے, نبی اللہ بھی پیدا ہوئے, خلیل اللہ بھی پیدا ہوئے, سبی اللہ بھی پیدا ہوئے. خلاصہ مختصر کر دئیے 1,93,000 نہیں بلکہ 26,000 پیغمبر آئے.
اور کسی نبی دی ولادت ان نہیں آئی جی میں علی دی ولادت ہوئی. اور سن ذرا نبی آئے پر حکم ہویا کعبے تو باہر چلے جاؤ. علی دی ولادت دی واری آئی فاطمہ پریشان ہوئی یا اللہ علی دی ولادت دے آثار نمودار ہو رہے نے. رب نے فرمایا سی کعبہ کا دلی بنایا ہے. رب نے فرمایا سی کعبہ کا دلی بنایا ہے. بہت خلاصہ ایبل گفتگو ہے, کوئی بندہ غلط شکار نہ ہو جائے کہ فریدی صاحب نے خطاب کیا کہ کوئی نبی کعبہ میں نہ پیدا ہوا تو علی پیدا ہوا, تو سو اس سے تو ثابت ہوا کہ علی کا مقام اعلیٰ ہے. معاملہ یہ نہیں ہے, بتانا یہ مقصد تھا کہ نبیوں کو کعبے میں پیدا کرنا میرے لیے تو کوئی بڑی بات نہیں, بس اس کے غلاموں کو پیدا کرتا ہوں تاکہ زمانہ جب ترازو لے کر بیٹھے گا صفات مصطفیٰ کو تولے گا, مقام مصطفیٰ کو تولے گا, معجزات مصطفیٰ کو تولے گا. میں ان کو کہہ دوں گا اے نبیوں کے مقام کو نہ تولو, علی کے مقام کو تولو. اگر علی کا مقام یہاں نہ ہوا تو نبی کا مقام کیسے تول سکتے ہو؟ علی کی ولادت کا ہی مقام نہ تول سکے تو تم نبیوں کی ولادت کو کیسے ناپ تول کر سکتے ہو؟ بابا جی نقطہ سمجھ میں آیا یا نہیں؟ بھائی نوجوان حضرات پوری توجہ دلا ذرا. بھٹی صاحب توجہ ہے بھائی؟ فریدی صاحب اس لیے یہ نہیں ہوا کہ جن کی ولادت کعبے چ ہو گئی تو پھر ان کی شان اعلیٰ ہو گئی اصول دے اعتبار نال, لیکن نہیں, اللہ حکمت را شہر ہے. جاندا سی آنے والے زمانے چ میرے نبی دی عزت لوگ تولن گے, میں انہاں تولن والے فرمایا منصفاں نوں کہہ نہ دیاں اے علی جے جدی ولادت کعبے چ پئی ہوندی. پھر اعلی حضرت بھی جھوم گئے. یہ شان ہے خدمت گاروں کی. سرکار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے, دیدار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے, دیدار کا عالم کیا ہوگا. سنو ذرا, اللہ نے فرمایا کعبہ کا دے لئی. فاطمہ بنت اسد کعبے دا طواف کر رہی ہیں. اس روایت تو ایک تے اونا بکن والے دے زبانوں میں لگام آ جائے گی جو لوگ کہتے ہیں علی کے والدین تو اہل ایمان نہ تھے. ان سے پوچھتا ہوں بتا ولادت کے آثار کہیں اور نمودار ہو جائیں تو فاطمہ بنت اسد کعبہ میں کیسے آئے؟ ارے وہ کعبہ کا طواف کر رہی تھی, کعبہ کا طواف کر رہی تھی تو کعبہ قریب تھا جب آثار نمودار ہوئے. رب نے فرمایا تسی ساڈے نال اینا پیار کر دیو اسی تہاڈے علی نال اینا پیار کرتے ہیں. کعبے کی دیوار اگر پھٹتی ہے تو تاریخ بیان ہے, تاریخ ظاہر ہے, تاریخ موجود ہے. آدم سے لے کر آج تک جو بھی مبلغ سمجھتا ہے اس کو آج میرا چھوٹا سا چیلنج ہی صحیح, چیلنج کرتا تو نہیں, نہ اس قابل ہوں, لیکن اس بات پر چیلنج کرتا ہوں کسی نبی کی ولادت مجھے کعبے میں تو دکھا دے. اگر نظر نہ آئے تو پھر علی کی ولادت کعبے میں دکھانے کے لیے یہ علی کا نوکر جا رہا ہے. اور بتانا چاہتا ہوں کعبے کی دیوار جو پھٹی, علی المرتضیٰ دی امی پاک اندر داخل ہویا. کعبے نے آخا یا اللہ حکم کیے, فرمایا جڑ جا پردہ کر لے. اے علی دی امی ہے کیا فرمایا پردہ کر. وہ اس گھرانے نے تے فرمایا کونین دیاں بیٹیاں نوں پردے دا مقام دسنا ہے, اس لیے فرمایا پردہ کر لے. کعبے دی دیوار پھر جڑی, علی المرتضیٰ دی ولادت ہوئی. حسنین دے نانا نوں پتہ لگیا, میرے محبوب دوڑ دے آئے. اے پلا نبی کافراں دے پتراں نال بھی انج سلوک کردے سن. توجہ کر, بے شک نسلی اعتبار نہ رشتہ بھی ایک سی, لیکن جڑے لوگ مشرکین مکہ سن رشتے دے اعتبار نال قریش خاندان دے لوگ حضور دے رشتہ دار سن, لیکن سرکار اینا پیار انہاں نال نہیں سن کرتے جو پیار سرکار پر پتہ لگتا ہے کہ اس بات تو بھی ثابت میں ہوتا ہے کہ سرکار باقی بھی تے کافراں دے گھر پتر پیدا ہوئے سرکار دوڑ کے نہ گئے. پتہ چلتا ہے کہ یہ جڑا آن والا ہے یہ ازلی مومن آ رہا ہے. اچھی آگ ذرا, یہ ازلی مومن ہے. میرے آقا دوڑ کے آئے, آپ نے علی نو گود وچ لیا. آہا علی تیری عظمت نو سلام, تیرے مقام نو سلام, تیری شان نو سلام کہ تینوں اٹھاون واسطے تاجدار انبیاء آ رہے ہیں.
میرے آقا نے انج گود دے اندر لیا تے کافی دیر تک پہلے جدو اپنی ماں دی گود وچ نے علی المرتضیٰ اکھاں نہیں کھولیاں. راوی بیان کر دے حضرت سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں کہ فرمایا میں علی کو پوچھا علی جدو تو پیدا ہویا فرمایا تیری امی پریشان سی کافی دیر تک تو اپنی اکھاں نہیں کھولیاں ایدی وجہ کی سی کہنے لگے کہ میری خواہش یہ سی کہ جدو میری اکھاں کھلن سامنے رخ مصطفیٰ ہوئے سامنے رخ مصطفیٰ ہوئے. توجہ کرنا سارے فتوے چکنا چور ہوندے جان گے کفر کے فتوے جو لگائے جاتے ہیں علی کے گھرانے پر میں وہ فتوے سارے کچرے کی اس باسکٹ میں ڈل جائیں گے جب یہ میں دلیل پیش کر رہا ہوں. یہ علی فرماندے نے کہ میری خواہش سی کہ جدو میری آنکھاں کھلن سامنے رخے اونچی بولو نا سامنے رخے آؤ چلیے جناب علی پاک دی پاک بارگاہ دے اندر کون علی حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا دی پاک بارگاہ چلیے. موضوع بڑا طویل ہے پر اج گھڑیاں نے جناب میرے موضوع بڑا مختصر کر دیتا ہے. میں چلنا میرے آقا دی بارگاہ دے اندر حضور آمینہ دے لال ساری کائنات دے دستگیر لجپال نبی غمخوار نبی چلدے چلدے جناب اس ویلے فاطمہ بنت اسد دے قریب گئے نے آپ نے فرمایا علی المرتضیٰ نے اٹھایا ہے اٹھا کے میرے آقا دی گود دے اندر بٹھا دیتا ہے. حضور جناب اپنی گود دے اندر لے آیا ہے میرے آقا علی المرتضیٰ نے غسل پہ دینے نے غسل میرے آقا نے علی المرتضیٰ نے دیتا ہے ان جھولی دے اندر لے آئے میرے آقا نے کنا میں جس ویلے جناب اذان دیتی ہے محبوب دا وعدہ پہنچیا ہے علی المرتضیٰ نے اپنی اکھاں کھولیاں سامنے رخ مصطفیٰ نظر آیا ہے. میرے آقا نے جس ویلے فرمایا ان علی نے اکھاں کھولیاں سامنے رخ مصطفیٰ ادھر نبی نے اکھاں کھولیاں ادھر جناب رخ علی المرتضیٰ ادھر بھی چہرہ ہے ادھر بھی چہرہ ہے ادھر جناب مصطفیٰ دا چہرہ ہے ادھر علی المرتضیٰ دا چہرہ ہے ادھر نبی پیا تکدائی ادھر علی پیا دیدار کردا ہے ادھر علی المرتضیٰ پہ دیدار کر دینے آذرا سو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جس ویلے جناب نے ویکھا ہے علی المرتضیٰ نے یاد دیاں کھمل ویکھ کے جناب میرے محبوب دا اس ویلے جناب دیدار پہ کر دینے یار دا دیدار کیتا ہے. حضور نے وعدہ فرمایا علی اج میرے نال وعدہ کر اج پہلا غسل تینوں مصطفیٰ پہ دے دینے کل آخری غسل تو مصطفیٰ نو مرتضیٰ دے گا کل آخری غسل فرمایا تو مینوں دے گا. علی المرتضیٰ کون نے میرے آقا علی المرتضیٰ دا بچپن جس ویلے جناب اپنے ماں باپ دے گھر دے اندر پیا پلدا ہے جناب حضرت ابو طالب تاریخ سنو ذرا حضرت ابو طالب دی اولاد بہت زیادہ سی گھر دے اندر فاقے نے حضور کو اطلاع ملی کہ میرے چاچے دے بچے بہت زیادہ نے لہذا فرمایا دی کفالت دا معاملہ گڑبڑ ہے. آپ نے اپنے چچا عباس نو بلایا بلا کے فرمایا چچا عباس فرمایا ابو طالب دے بچے بڑے زیادہ نے لہذا ان کر لئیے وہ دے درد نو فرمایا تقسیم کر لیا جائے دکھ نو تقسیم کر لیا جائے. جناب مشورہ ہوا سرکار نے فرمایا کرو فرمایا تسی جعفر تیار نو تسی لے لو علی نو مینوں دے دیو. غور کری ذرا گلتے سارے جناب اپنی مرضی دے بچے مل دے گئے. میرے آقا دی جدو واری آئی حضور نے فرمایا تساں انج کرو علی مینوں دے دیو. راوی بیان کر دینے جعفر تیار صحت دے اندر موٹے تازے نے دیگر بچے صحت دے اندر بڑے نے علی بچپن تو کمزور سن. میرے آقا نے فرمایا جس ویلے سارے منصف آ گئے جناب دے چاچا باس نے اے انصاف کیتا ہے آپ جعفر تیار نو لے گئے دیگر جناب آپ دے بیٹیاں نو لے گئے اپنے بتیجیاں نو لے کے چل گئے. جس ویلے آخر دے اندر کمزور بچہ رہ گیا میرے آقا نے علی ال ویکھیا ہے علی نے نبی ال ویکھیا ہے. آپ نے فرمایا پریشان نہ ہو مینوں رب نے ازنا تو ہی ماڑیاں دا بنا کے بھلیا ہے. انج علی نے ویکھیا سونے میں ماڑا رہ گیا فرمایا تسی ماڑے رہ گئے تے اسی کدے نہیں رہ گئے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ان سینے نہ لایا علی نو چکیا تے کر علی تیری زندگی نو سلام اچھی آکھو. علی المرتضیٰ نو سینے نہ لایا لے کے سرکار جدو کارے چاہے آپ نے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دیگر ازواج نے فرمایا کہ علی میرا بیٹا ہے. رشتے دے اعتبار نہ تعریف سن لو آپ اپنے چاچے دے بیٹے سن یعنی جنوں پتریر کہنے آپ گل سمجھ آ رہی ہے. اس اعتبار نال نبی پاک نے انوکھے انداز اپنائے
किते ते नबी ने उन्होंने अपना वजीर आख्या, किते नबी ने उन्होंने अपना भरा आख्या। तवज्जो करना जरा, बड़ी बात इंशाअल्लाह आगे खुल जाएगी। किते नबी ने आख्या फरमाए इनू बेटियां तो घट तरजीह नहीं देनी। तवज्जो करना जरा, जो मकाम बेटियां को दिता जाता इनू देना। इतने एक नुकता पेश करांगा इंशाअल्लाह, आशिक लोग तड़प जाएंगे। आओ जरा ध्यान देना मेरी बात सुनी। हजरत अली और मुर्तजा दा बचपन मेरे महबूब के पाक बारगाह हजूर दे घरें पलदा पिया बचपन। जनाब अली और मुर्तजा दा बचपन परवान चढ़िया, 8 साल की उम्र हुई ना, हजूर ने फरमाया अली चलिए ना जरा जंगल लालू। सरकार की एक रिवायत सी, तरीका सी इबादत वास्ते अक्सर जो ज्यादा देर इबादत करनी हजूर जंगल में तलाश कर दे ताकि मेरी इबादत के अंदर खलल ना आए। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम चले ते अली नबी दे सैकटरी होने की हसीयत नाल चले, हजूर दे पर्सनल सैकटरी होने की हसीयत नाल घरों निकले, यानी कह लो 8 साल का गनमैन होने की हसीयत नाल घरों निकले। जदों चले ना जंगल च सरकार ने डेरा लाया, सरकार ने इबादत की, सलाम फेरिया, अली नेड़े हो गए, अर्ज की सोनिया आ केड़ा काम है जेड़ा तुसी करदे हो ते मैनूं नहीं करन देंदे। ये अली के इस्लाम का कबूल करने का पहला मरहला बयान कर रहा। तवज्जो करे जरा। अली ने आख्या सोने आ काम केड़ा है, आ जेड़ा झुकी जांदे हो, खड़े हो जाते हो, सजदे जांदे हो, रोंदे हो, उठदे हो, रोंदे हो, बांधे हो, रोंदे हो, कमली वाले कम केड़ा है, कल्ले रोंदे हो, सानू नहीं रुवांदे हो। उची आख जरा सुभान अल्लाह। फरमाया केड़ा काम है जेड़ा तुसी खुद करदे हो सानू नहीं करन देंदे हो। आपने फरमाया अली ये वो काम है जेड़ा मेरे रब ने मेरे जिम्मे लाया है। सोनिया ते साडी जिम्मेदारी नहीं बन सकती। आपने फरमाया अली तेनों मैं दावत देना तू इस्लाम कबूल कर। तवज्जो करी जरा, इस्लाम उची बोल। रिवायत दो ने, एक रिवायत के अंदर रावी लिखते हैं कि अली और मुर्तजा ने अर्ज की सोने अगर हुक्म होवे नाराज ना हो तो मैं अपने अब्बे फरमाया अबू तालिब को ना पूछ के आवा। हजूर ने इजाजत दी। एक तो रिवायत ये है, तवज्जो करना। दूसरी रिवायत अगर बयान करा वक्त बहुत लंबा हो जाएगा, शार्ट कट अर्ज करते हुए हजूर ने फरमाया चलो तू इन कर जा, टुर जा, अपने अब्बे को मशवरा लिया। जदों गए रस्ते के अंदर खड़े होके एक याद आई कि मेरे बाप ने जो मैनू भेजा सी, मैनू फरमाया सी कि अली एक गल का ध्यान रखी, तैनू जो नबी आखे वो करना ही, तैनू जो नबी आखे। जो लोग इतनी लंबी जुबान चला के अली के वालिदैन पर बकते हैं कि वो तो अहले ईमान न थे, उनसे पूछता हूं कि वो ये कह देते कि अली तू परवरिश के लिए जा रहा है, लेकिन जो नबी कहे वो नहीं करना, ये क्यों ना कहा गया? लेकिन कहा यह गया कि अली जिन्हें तेनू नबी आखे उन्हें करना ही। उची आप जरा, जिमें नबी आखे जो ख्याल आया तवक्कुफ किया, वापस लौट आए। जो वापस आए महबूब के कदम च बह गए। अर्ज की सोने मैनू मेरे अब्बे की वसीयत याद आ गई है। मेरे अब्बे ने फरमाया सी जिमें तेनू तेरा नबी आखे उवें ही करना ही। सोने जिमें तुसी आते हो मैं उवें ही करना चाहना। मेरे आका ने इस्लाम की दावत दी, जनाबे अली अल मुर्तजा ने इस्लाम की दावत को कबूल किया। नबी ने हाथ अगे बढ़ाए ते 8 साल के बच्चे ने अपने हाथ अगे बढ़ाए। वो वेला कैसा होएगा, वो समा कैसा होएगा जिस वेले पीरां दा पीर बैठा होएगा, पीरां दा पीर बैठा होएगा ते इधर अली मुरीद होंदा पिया होएगा। कैसा समा होएगा? मेरे महबूब की बारगाह के अंदर बैठ के जो दस्ते बैत लिया, रब ने फरमाया जिबरील इंज नहीं हुण कुरान ले जा, मैनूं अली दा किरदार बड़ा चंगा लग्या है। उची आख जरा सुभान अल्लाह। अल्लाह ने कुरान में इरशाद फरमाया, फरमाया कुरान ले जा जिबरील अमीन कुरान लेके आ गए। जिस वेले बैत मेरे महबूब दी जनाब हत्थां ते बैत पे लेंदे ने, रब्बे काबा ने फरमाया वो लोग मैनू बड़े चंगे लगते हैं सारी मखलूक जेड़े इंज दा काम करते।
جڑے انج دا کم کردے نے توجہ فرمانا جڑے ایمان لے آئے تے کم چنگے کیتے اے لوگ میری ساری مخلوق چوں اونچی بولو ساری مخلوق چوں بہتر نے. علی نے 8 سال دی تاریخ سن لو 8 سال دی عبادت دے اندر اسلام قبول کیتا. بچیاں دے وچوں سب تو پہلے اسلام قبول کرنے والے علی نے. بولو علی نے. آپ دی ماں نو ویکھیے انہاں دی سیرت نو پڑھیے تے آپ ایک واحد عورت نے جنہاں نے اسلام قبول کیتا پھر میرے محبوب دے نال ہجرت کیتی کملی والے آقا دے نال ہجرت کی. توجہ کرنا ذرا اگلی حدیث تیسری حدیث میرے آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرماؤندے حضور ایک مرتبہ علی المرتضیٰ دا بچپن پروان چڑھیا تے پھر جوانی پلی شباب آیا. سرکار نے فرمایا علی میں حکم ہوا ہے کہ کچھ کھانا کعبہ دے اندر بت نے انہاں دا صفایا کر کے آئیے. میرے آقا ٹرے علی اگے پیچھے پیچھے سونے دے محبوب دی پشت مبارک نو تکدے آ رہے ہیں. یار دے نال آئے جدو کعبے دے اندر آئے نا طریقہ ہے کہ سرکار نے ان بتاں نو گرایا جڑے قریب قریب بت نے جڑے قریب قریب بت نے نا سرکار نے انہاں نو بولو گرایا. سرکار نے فرمایا علی ذرا اور اچے بت رہ گئے نے میرے کندھیاں تے چڑھتے انہاں تے گرا. علی سوچی جا رہے ہیں. نبی نے فرمایا علی پریشان ہو گیا سونے میں سوچنا یہ پیا کہ زمین تے کھڑے ہو کے اشارہ کر دے ہو چند دے ٹوٹے کر دیں دے ہو. بڑی سبحان اللہ بڑی چھوٹی ہے. اب بارڈر والے حضرات تو سب اٹھنا تو انجے نہیں خالی سلام بھی نہیں لینا پر سبحان اللہ تاکو بڑی مہربانی. بارہ لگے آخو ذرا سبحان اللہ. توجہ ہے بھائی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اڑے بت علی عرض کرتے ہیں سونے میں پریشان اس لیے سوچے چیزیں ہیں. کملی والے زمین پہ کھڑے ہو کے چاند اشارہ کرو ٹکڑے کر کے زمین پہ بلاندے ہو. فرمایا درخت نو اشارہ کرو توڑے قدمہ جا جائے جانور توڑی اتباع کرن نباتات جمادات ارضیات فلکیات سماوات برگ و ثمر شجر و حجر بہر و بحر حور و غلمان جن و انسان کائنات ارضی کائنات سماوی توڑی اتباع کر دیے. سونے آئینہ بتا دے اندر کی ارادے اتنے جناب دی طاقت کیوں نہیں پہنچی. میرے آقا نے فرمایا علی معاملہ یہ نہیں ہے کہ فرمایا جیڑا نبی آسمانہ تو چند ٹکڑے کر کے زمین تے بلا سکتا ہے اور نبی بتاں نو بھی اشارے نال بلا سکتا ہے تے سونیا پھر توڑے نہیں. فرمایا بتاں نو توڑنا ہی مقصد نہیں علی تینوں کچھ بھی کھانا بھی مقصد ہے. علی تینوں کچھ نظارہ کرانا بھی مقصد ہے. علی پھر کدی اپنے قدمہ لوے دن کدی یاد دے کندھے لوے دن. توجہ کری میرے نبی نے پھر فرمایا علی پھر پریشان ہو گیا سونے علی دے قدم تے نبی دے کندھے. ادب سیکھنا ہی تے علی کو سیکھ. آج کل کے بدتماش ملا سے نہ سیکھ. ادب سیکھنا ہے تو صحابہ سے سیکھ. ادب سیکھنا ہے تو علی کے گھرانے سے سیکھ. ادب وہ سکھاتے ہیں کبھی اپنی قدموں کی طرف دیکھتے تھے کبھی نبی کے کندھوں کی طرف دیکھتے تھے. نبی نے فرمایا علی پھر پریشان ہو گئے عرض کی تھی علی دے قدم تے نبی دے کندھے. آپ فرماتے ہیں الامر فوق الادب. فرمایا میرا امر ماننا ادب سے بڑا ہے لہذا امر مانو. تو نبوت دا پار نہیں چاہتا اسی تے نوکراں دے پار سارے ہی چاہے ہوئے نے. اسی تو سارے ہی پار چاہے ہوئے نے. میرے نبی بیٹھے آئے وہ کیسا سما ہوئے گا کہ علی تیری سواری نبی پہ بن گئے. میرے محبوب دے کندھے تے علی سوار ہوئے. علی سوار ہوئے کافی دیر گزر گئی. میرے آقا نے فرمایا علی عرض کی تھی یا نبی یا رسول اللہ. سونے فرمایا بت نہیں ہو توڑ دا. فرمایا سونے بت نیڑے ہومن تے توڑا. تہاڈی سبحان اللہ دیکھ لو انصاف نہیں کرتی پئی. بت نیڑے ہومن تے توڑا. فرمایا علی کتھے پہنچے ہو. عرض کی سونے مینوں حکم دیو بت پیچھے رہ گئے میں تے عرش دے قریب آ گیا. اگر حکم ہوئے عرش پا دے. فرمایا پیراں تو کھچ کے زمین تے بچھاوا اوپر محمد مصطفیٰ نو بٹھاوا. سن ذرا علی کیا کر رہے ہیں. علی بتا رہے ہیں سونے میں تے اونچی آنکھو عرش پر پہنچ گیا ہوں. یہ جو نبی کے کندھوں پر سوار ہو اس علی کی نگاہ کا عالم ہے تو مصطفیٰ کی نگاہ کا عالم کیا ہوگا. اگر علی
علی خانہ کعبہ کے اندر میرے نبی کے کندھوں پر سوار ہو کر عرش کو دیکھ سکتے ہیں تو یہ نگاہ علی کا مقام ہے. تو پھر ماننا پڑے گا میرے آقا مدینے میں بیٹھ کر منڈیا والا کی جامع مسجد کے ان غلاموں کو بھی دیکھ سکتے ہیں. میرے آقا کے یہ غلام ہیں جو دیکھ رہے ہیں. علی نیچے آئے, بت گرائے, حضور نے فرمایا علی نیچے آؤ نا, علی نیچے آؤ. جدو علی نیچے آئے چھال ماری علی نے, علی کہکا لگا کے مسکرا رہے محبوب دے سامنے. سرکار نے فرمایا علی اینا ہنسی کیوں جانا ہے, اینا مسکرائی کیوں جانا ہے؟ سونیا دنیا دار بندہ قد تے چڑھے تے مارے چھاڑ, ہڈی گوڈی ایک نہ رہے. میں مسکراؤں اس لیے پیا کہ میں عرشاں تو چھال ماری مینوں کچھ بھی نہیں ہویا. میں عرش تو چھال لگا رہا فرمایا مینوں کچھ نہیں ہویا. پھر میں تو کہوں گا, کہنے دو اگر میں نے پہلے بھی شعر پڑھا ہو تو یہ نہ کہہ دینا شاید پچھلے جمعے بھی پڑھا ہے, آج کیوں نہیں آج پھر پڑھ رہے ہیں. پھر کہنا پڑے گا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تو ہے عین نور تیرا سب گھرانا. ان نہیں ذرا اونچی آگ ذرا نور کا. آج آخری گلا کرنا پہ چلیے ذرا. مولا مرتضیٰ شیر خدا نے جدو چھلانگ لگائی آپ مسکرائے میں آپ نے فرمایا میرے آقا نے ارشاد فرمایا نہیں مسکراؤندے کیوں؟ عرض کی یا رسول اللہ سونے کملی والے میرے آقا عرشاں تو چھال ماری مینوں ہویا کچھ نہیں ہے. شہراں دیاں روحاں آ گئیاں جدو علی مسکراؤندے نے پے اتنا مرتبہ پایا ہے, اتنا مقام پایا ہے, اتنی فضیلت پائی ہے, اتنا اعلیٰ مقام پایا ہے. اس ویلے شاعروں نے ترجمانی کی تھی آپ کی فرماندے نے فرمایا گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے. مل کے پڑھیے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو. جدھر جدھر بھی ویڈیو والا دیکھتا پیا ذرا مل کے پڑھیے گواہ مدینے کی ہر جدھر بھی دیکھو علی علی ہے. گواہ گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے. گواہ مدینے کی ہر جدھر بھی دیکھو علی علی ہے. ادھر ترجمہ کر دے جائیے جناب محمد حسین سکتی صاحب بڑی توجہ دے نال میرے آقا ارشاد فرماؤ میرے بیان دار حکمتی وعلی عبادها. ایک حدیث نمبر 2 پھر میرے آقا نے ارشاد فرمایا انا مدینۃ العلم وعلی حدیث نمبر 3 آپ نے فرمایا صحابی کا نجوم فبأیہم اقتدیتم اہتدیتم. حدیث نمبر 4 فرمایا من کنت مولا فعلی المولا. حدیث نمبر 6 میرے آقا نے ارشاد فرمایا بذکر علی عبادت, علی دا ذکر کرنا بھی عبادت. نال نال ترجمہ بھی ہوتا جائے. کوئی ملا یہ نہ کہہ دے کہ عبارت پہ ہر بندہ پڑھتا ہے پر ترجمہ کرنا کسے کسے دا کام ہے. اے لالے نبی دے در دا لنگر ہے جڑا میں پیش پیا کرنا ہے. ذکر علی عبادت, فرمایا علی دا ذکر بھی عبادت ہے. پھر فرمایا والی وجہ عبادت, فرمایا علی دے چہرے نو ویکھنا بھی عبادت ہے. علی دا ذکر بھی عبادت ہے. او دا فرمایا چہرے دی زیارت بھی عبادت. کتے فرمایا من کنت مولا فعلی مولا, فرمایا جدا میں مولا ہوں دا علی مولا. پھر مل کے پڑھیے ذرا گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو گواہ مدینے کی ہر گلی جدھر بھی دیکھو.
تشریف فرما نے آخری حدیث پیش کرنا پہ میرے آقا علیہ الصلوۃ والسلام آمینہ دے لال تشریف فرما نے صحابہ کرام علیہ رضوان دا جمع غفیر ایک بہت بڑا اجتماع میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا او کائنات والے صحابہ نے عرض کی یا رسول اللہ فدا کا بیگم امی کائنات دے والی لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ میرے آقا دی پاک بارگاہ دے اندر صحابہ نے عرض کی ہے حضور نے فرمایا تسی من دیو میں تہاڈا مولا صحابہ نے عرض کی صدقہ یا رسول اللہ تسی جو فرما دیو پہ ٹھیک فرمایا ہے حضور نے فرمایا تسی من دیو میں تہاڈا نبی ہاں تسی من دیو فرمایا میں تہاڈا آقا صحابہ نے عرض کی یا رسول اللہ اسی مننے ہاں آخری جملہ میرے آقا نے ارشاد فرمایا او میرے صحابہ من دسو اج تو بعد میں تہاڈا مولا صحابہ نے عرض کی یا رسول اللہ تسی ساڈے مولا اسی اس بات دا اقرار کرنے ہاں تھوڑی دیر ٹھہرے نے میرے آقا نے علی دے بازو تو پکڑیا ہے پکڑ کے شیر خدا میں کھڑا کیتا ہے آپ نے فرمایا ادھر تو کوئی کون ہے صحابہ نے کیتی سونیا علی اے علی میرے آقا نے فرمایا جنہاں نے اقرار کیتا ہے کہ میں انہاں دا مولا ہاں اج تو اعلان سن لو جدا میں مولا یودا علی مولا جدا فرمایا میں مولا علی مولا من کنت مولا فعلی مولا اج بندے حدیث سے پڑھتے ہیں پر ترجمانی نہیں آندی میں ترجمہ کیتا ہے پوری حدیث پڑھی میرے آقا علیہ الصلوۃ والسلام اس حدیث دا شان نزول ہے جڑا میرے آقا نے بیان فرمایا جڑا فرمایا جدا میں مولا دا اونچی بولو جدا علی مولا اج علی دا نام لین لگے بندے سنگ دے تے ڈر دے تے بک دے نا ذرا سن ایک حدیث ضرور پیش کراں قبلہ پیر جی نے ایک حکم فرمایا ہے لیکن میں عرض کراں گا جمعہ دا وقت بڑا قلیل ہے پر انشاءاللہ پھر کسی مقام پہ جناب نو ضرور انشاءاللہ حدیث اور واقعہ پیش کراں گا میرے آقا علیہ الصلوۃ والسلام کیونکہ عقیدہ مضبوط ہو جائے میں ضروری سمجھنا علی المرتضیٰ میرے آقا دی بارگاہ دے اندر بیٹھے دیگر صحابہ بھی میرے آقا دی بارگاہ دے اندر بیٹھے 2 منٹ کے بعد بات مکمل ہو جائے گی حضور نے ارشاد فرمایا صحابہ نے عرض کی سونیا مومن بڑے زیادہ نے منافقاں کی بھی تعداد بڑی ہو گئی ہے کملی والے کوئی پہچان نہیں رہ گئی میرے آقا نے فرمایا پریشان نہیں ہونا گھبرانا نہیں یا رسول اللہ پھر فرمایا اللہ تم دے دینا ایک فرمایا ایسی چیز دے دینا جنوں کول رکھیا جے جتھے فٹ کر دیو گے فرمایا مومن ادھر ہو جان گے منافق ادھر ہو جان گے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ وہ چیز کیڑی ہوئے گی میرے آقا نے ارشاد فرمایا جس محفل چ مومن تے منافق دی پہچان کرنی ہوے فرمایا اٹھے تسی علی دا نام لینا ہے علی دا جدوں نام لو گے فرمایا جڑا عاشق ہوے گا وہ سن کے ٹھر جائے گا مومن فرمایا ٹھر جائے گا مومن مچل جائے گا جڑا منافق ہوئے گا وہ سڑ جائے گا علی دا نام لو گے تو فرمایا پہچان ہو جائے گی جدے سامنے لو گے جے مومن ہویا اجے ٹھرے ہوتے بولو اتنے آئے ساڑھے ٹھرن والے نے سڑن والا ہوندا ہی نہیں توجہ کرنا ذرا اور جس دھرتی پر یہ حضور کا نوکر رہتا ہے میں پورے وثوق سے کہتا ہوں یہاں سڑنے والا نہیں آتا ٹھرنے والے آتے ہیں میں بولوں یا نہ بولوں مسجد کی دیواریں اس کو سارا کام کر دیں گی توجہ کرنا ذرا یہ بتا دیں کہ یہ نبی کے عاشقوں کی مسجد ہے آخر میں واضح کر دیتا ہوں کون علی ارے علی کا تم موازنہ کرنا چاہتے ہو تو ولی علی کے گھر کے ہیں ولایت علی کے گھر کی ہے امام علی کے گھر کے ہیں امامت علی کے گھر کی ہے اس سے آگے چلو شہید علی کے گھر کے ہیں مل کر کہہ دو شہادت اونچی بولو اور رسول علی کے گھر کے ہیں رسالت نبی علی کے گھر کے ہیں نبوت علی کے گھر کی ہے عابد علی کے گھر کے ہیں ارے مل کر کہہ دو عبادت آخر میں یہ جملہ پورے زور سے کہنا پڑے گا اور سخی علی کے گھر کے ہیں سخاوت سخی علی کے گھر کے ہیں چھوٹے چھوٹے بچوں کی سخاوت تو دیکھو
सखी अली के घर के हैं। सखावत है, ऊंची बोलो सखावत है। वजीर अली के घर के हैं, वजारत है अली के घर की है। अगर अली का वाक़यात तो मैं सिर्फ सुनाता जाऊं, मेरा दर्द तो कहता था कि जब अली की नमाज के लिए सूरज वापस लौटा था, वो वाक़या तो सुना दे। मेरी घड़ियों ने मुझे जवाब दे दिया है, फिर जिंदगी ने कभी साथ दिया। अली के गुलाम इसी तरह दर्द के साथ आए तो आपको अली का जिक्र सुनाऊंगा, याद रहे। आइंदा जुमातुल मुबारक इंशाअल्लाह अज़ीज़ यकीनन जुमातुल विदा होगा, अज़मत कुरान के हवाले से पढ़ाया जाएगा। इसी तरह दर्द के साथ आप तशरीफ लाएंगे और इंशाअल्लाह भरपूर तरीके से जुमातुल मुबारक होगा। कुरान हदीस की रोशनी में कुरान की अज़मत को बताया जाएगा। वमा अलैना इल्लल बलागुल मुबीन व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। दुआ है वो ये है कि हम उसके साथ माली ताउन करते हैं, उसके बाद खसूसी खिदमत उसके साथ मोहब्बत करते हैं। और बाज़ लोगों ने ये एक कारोबार बना रखा है, उसके बाद वो हमें नजर नहीं आते, उसके बाद वो हमें नजर नहीं आते। अगर यहाँ पे वक्त होता तो फिर मैं कानूनी कायदे भी पूरे करता, लेकिन वक्त ना होने के बायस हम किसी को रुसवा भी नहीं करते। ये ज़हन में रखना, आप किसी भी मजहब पर हैं, उसका जुर्म फर्द अलग है। जब आप अपने मजहब से फिरकर कोई मजहब कबूल करते हैं फिर वापस लौटते हैं, इसकी सजा बहुत बड़ी भयानक सजा है क़यामत के दिन। ये ज़हन में रखना। उसको मुर्तद कहते हैं। उसको क्या कहते हैं? ऊंची बोलो, मुर्तद कहते हैं। भाई ये इसको क्या है? तो ये मैं बच्चे से भी वादे कर दूं कि आप इस्लाम अपनी होशो हवास कायम रखते हुए कबूल करना चाहते हैं, किसी लालच की बिना पर तो नहीं कर रहे। और इसके बाद आपका राब्ता भी मेरे साथ भी रहेगा, इन लोगों के साथ भी रहेगा। ये ध्यान में रखना होगा। अल्लाह और उसके हबीब की रजा के लिए अपने जो कुछ भी करना है, ठीक है। ये जो मामला चल रहा है इस पर हम थोड़ा सा बदजन है, इसलिए हम जल्दी किसी को इस्लाम कबूल करने पर अपने मजहब को बदनाम भी नहीं हम करना चाहते, ठीक है। दिल से आओ, मोहब्बत से आओ, पूरे खुले दिल से आओ। हम किसी को प्रेशराइज करके नहीं लाते कि मजहब इस्लाम कबूल करो। बड़ी बात है ये डॉक्टर आसिफ साहब ने इनकी, इधर सामने आए भाई, आप सामने आ जाए। डॉक्टर आसिफ साहब जो वीरमचक से हैं, इन्होंने इनकी रहनुमाई की है, तो ये उससे मुतासर होकर ये बच्चा आया है, तो ये इस्लाम कबूल करने लगे हैं। इनका शनाख्ती कार्ड आपने मुझे ज़रूर पहुंचाना होगा ताकि मैं इनसे राब्ते में रहूं और ये मुझसे राब्ते में रहें। अब आगे तशरीफ लाएं और आगे आए। जैसे मैं पढ़ूंगा आप ऐसे ही पढ़ेंगे। इधर आ जाए यार, सामने आ जाए, सामने आ जाए, आप इधर आ जाए। आ जाओ, इतना जगह बना लो। आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। एक माइक दे दो भाई, माइक इसको दे दो। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। आमन्तु बिल्लाहि व मलाइकतिही व मलाइकतिही व मलाइकतिही व कुतुबिही व रुसुलिही वल यौमिल आखिरी वल कदरी खैरिही व शर्रिही मिनल्लाहि ताला वल बासी बादल मौत। आमन्तु बिल्लाहि कमा हुवा बिअस्माइही व सिफातिही व कबिलतु जमीआ अहकामिही इकरारुम बिल्लिसानी व तस्दीकुम बिलकल्ब। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। दोम कलमा शहादत अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन
عبدہ و رسولہ، میں ایمان لایا اللہ پر اور اس کے فرشتوں پر اور اس کی کتابوں پر اور اس کے رسولوں پر اور قیامت کے دن پر۔ میں یہ اقرار کرتا ہوں اللہ ایک ہے اور اس کے نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نبی ہیں، آخری نبی ہیں، آخری نبی ہیں، آخری نبی ہیں۔ تمام آپ بھائی اس کے حق میں دعائے خیر کریں تاکہ اللہ تعالیٰ اس بچے کو اس صراط مستقیم پر گامزن فرمائے۔ یہ ایک میری بات سن لیں، آپ کی سفر کا مجھے بڑا احساس ہے، لیکن آپ کے لیے یہ خوش آئند موقع ہے، آپ کے لیے قابل فخر موقع ہے کہ آپ کا مذہب وہ مذہب ہے جس کو کفار نے اپنے لٹریچروں میں، اپنے اپنے وعظوں میں، اپنے اپنے جناب انہوں نے کتابوں میں، تصانیف میں مذہب اسلام کو انہوں نے بول بالا کیا ہے، اور مذہب اسلام کو انہوں نے حق کا علمدار کہا ہے، اور جنہوں نے ساری کائنات کے مذاہب پر ترجیح دی ہے۔ پوری دنیا کے ڈاکٹروں نے، پوری دنیا کے بڑے بڑے پروفیسر لیکچرار حضرات نے، بڑی بڑی ڈگریوں کے مالک نے مذہب اسلام کو خراج تحسین پیش کیا ہے۔ اس اسلام سے متاثر ہو کر اگر آج کوئی مذہب ہے جس سے متاثر ہو کر کروڑوں لوگ اسلام قبول کرتے ہیں تو وہ مذہب اسلام ہے، وہ مذہب اسلام ہے۔ آپ کے لیے یہ مبارکباد کا ایک بڑا انوکھا موقع ہے، اور آج میں اور آپ مل کے دعا کریں۔ اس سے پہلے میں چاہتا ہوں آپ اپنے روایتی انداز کا اظہار کریں، اس کے ساتھ مالی تعاون کریں تاکہ اس کو پتہ چلے کہ مذہب اسلام کے اندر رواداری کون سی ہے۔ اپنی جیبوں میں ہاتھ ڈالیں، جو ہو سکے جتنا ہو سکے حسب توفیق۔ آپ ادھر قبلہ شاہ صاحب کو دیں، اور شاہ صاحب جو ہے نا وہ کسی کمٹمنٹ اور طریقے کے ساتھ ہم اس کو دیں گے، اور ہمارے کونسلر صاحب اگر چودھری غلام نبی صاحب بیٹھے ہیں ان سے گزارش ہے وہ آگے تشریف لائیں۔ چودھری عاشق ممبر صاحب اگر بیٹھے ہیں تو وہ بھی آگے تشریف لائیں، بڑی مہربانی جگہ دے دیں، یہ ہمارے جو بزرگ ہیں ان کو جگہ دے دیں۔ چودھری عاشق ممبر صاحب اگر تشریف فرما ہیں تو وہ بھی آگے آ جائیں۔ چودھری غلام نبی ممبر صاحب اگر وہ بھی تشریف فرما ہیں تو وہ بھی آگے آ جائیں۔ نعرہ تکبیر! ایسے نہیں بھائی، ایسے نہیں، ماشاءاللہ زندہ دلی کا ثبوت پیش کیجئے ذرا، نعرہ رسالت! کھڑے ہو کر ملے ذرا، کھڑے ہو کر، یہ ہمارے کونسلر صاحب ہیں چودھری غلام نبی صاحب۔ نعرہ رسالت! نعرہ حیدری! نعرہ حیدری! نعرہ حیدری! مذہب اسلام! مذہب اسلام! ڈاکٹر آصف صاحب! اور اب آخری مرحلہ باقی رہ گیا ہے، وہ میں آپ کو بتا دیتا ہوں۔ بابا جی کو جگہ دیں، آپ سب جگہ دیں ذرا۔ آپ میرے نزدیک عمران نام پہلے بھی مذہبی ہے اور پہلے بھی وہ غیر شرعی نہیں ہے، اسی نام پر اتفاق کر لینا چاہیے۔ اس میں شریعت نے کوئی ایسی پابندی نہیں لگائی، اگر کوئی غیر شرعی نام ہوتا اس کو تبدیل کرنا ہماری ذمہ داری تھی۔ بات سمجھ میں آ رہی؟ تو ویرم گاؤں کے نزدیک جو مولانا صاحب وہاں پہ رہتے ہیں، نوری صاحب ہیں میرے خیال میں آپ کے امام مسجد، میں ان کی ڈیوٹی لگاؤں گا کہ وہ ان کو تمام جو اسلام کے طریقے ہیں، بنیادی مسائل ہیں، ماشاءاللہ ہمارے چودھری عاشق ممبر صاحب نے بھی خدمت کی ہے، تو وہ ان کے ساتھ خصوصی تعاون کریں گے۔ باقی مزید کوئی معاملہ ہو تو میں یہاں پر موجود ہوں، ٹیلی فون پر بھی آپ رابطے میں رہیں، اور آپ نے ان کے ساتھ رابطے میں رہنا ہے، مجھے پوری جو ہے وہ معاملے سے آگاہ کرتے رہنا ہے۔ تو میں وہ بھی ادھر دے، آپ کا نام ابھی محمد عمران ہوگا، ٹھیک ہے؟ محمد عمران، جب بھی کوئی نام پوچھے گا تو محمد عمران۔ نیا کارڈ بنوائیں گے تو اس میں بھی آپ نے محمد عمران رکھا۔ ہاں جی، ہاں وہ میں پہلے بتا دیا نا، قانونی بٹ ٹائم تھوڑا تھا اس لیے۔ ہاں شناختی کارڈ لے کے آنا، میں ادھر ہمارے ایڈوکیٹ ہیں، میں ان کے ساتھ بھیجوں گا، وہ انشاءاللہ سارا کام کلیئر کر دیں۔ وہ نہیں ہے جو آپ نے سمجھ رکھا ہے، وہ نہیں ہے، چلو وہ بھی اتار دیں گے، ٹھیک؟ ہاں وہ اتار دیں، یہ جیسے ینگ بچے کرتے ہیں، لیکن یہ بھی غیر شرعی معاملہ ہے تو یہ بھی اتار دینا آپ نے، ٹھیک ہے جی؟ تو آئندہ جمعہ بھی آپ نے ریگولر میرے پاس پڑھنا ہے، کوشش کرنی، ٹھیک ہے جی؟ تو میں ڈاکٹر آصف صاحب کو بار بار مبارکباد پیش کرتا ہوں جی، جنہوں نے اس بچے کے ساتھ رابطہ مسلسل رکھا، تو انہوں نے یہ بہت بڑا کارنامہ سر انجام دیا ہے، اللہ تعالیٰ ان کو جزائے خیر دے۔ پیش کریں جی، یہ کتنے پیسے ہیں؟ چلیں جو بھی ہیں
یہ کونسلر صاحب پیش کرتے ہیں ان کو جی. اور اس کے بعد جب یہ ہمارے ساتھ رابطے میں رہیں گے تو منڈیا والے کی سرزمین پر ان کے کپڑے ہمارے ذمہ رہے گاؤں کے, اور ان کے بسترے ہمارے ذمہ رہے گاؤں کے, اور انشاءاللہ ہم اس کے ساتھ خصوصی تعاون کریں گے, لیکن وہ وقت کے ساتھ ساتھ. ٹھیک ہے جی کونسلر صاحب, ٹھیک ہے حضور, وقت کے ساتھ ساتھ انشاءاللہ ہم اس کی ذمہ داری لے رہے ہیں. پورا گاؤں ہم ان کے ساتھ جو ہے نا وہ تعاون کریں گے. آپ دعائے خیر کیجیے ذرا. اللہ